يا آل طه أنتم غوث الورى، فإليكم وبكم يدوم توسلي. يا آل طه أنتم غوث الورى، فإليكم وبكم يدوم توسلي. أرجو شفاعتكم لأحيا عندها في جنة المأوى بأرفع منزلي. أنا عبدكم يا قصد كل مؤمن، وعلى مودتكم يدوم توكلي. أما الآن مع مشاركة للأخ علي عدنان الحولاوي المحترم، فليتفضل مسبوقا باسم محمد وآل محمد. أفلح من يصلي على محمد وآل محمد. الله حبك يا علي يا أبو الفقير، ولهذا انطاك مفتاح المحن. الله حبك يا علي يا أبو الفقير، ولهذا انطاك مفتاح المحن. ومثل ما تقسم رغيفك لليتيم، هالقسم رمضان وانطاك الحسن. اللي يقصد البيتك يرد متروسه دي، لأن كفك للكرم بيت ووطن. كلفة ما عندك صحن من نعتنيك، وانت كل شي تلزمه يتحول صحن. انتقالا إلى أبيات شعرية لشاعر المبدع كاظم الحولاوي. قريت سو قلت له اريد استوعبك زين، قريت سو قلت له اريد استوعبك زين، لقيت بين حيدر والنبي اثنين، او لقيت بين زينب والطف هواي، من جسام لاطراف الصواوين. قريت سو قلت له اريد استوعبك زين، لقيت بين حيدر والنبي اثنين، او لقيت بين زينب والطف هواي، من جسام لاطراف الصواوين. او صحت بس انا واقف ما اعرف وين، او صاح اندلك وقلت له ارتجي منين، بكيفك قال هن الدروب هواي، بس اقربها شباك الحسين. بكيفه قال هن الدروب هواي، بس اقربها قال من شباك الحسين، او تلقان بهلا تعطل الرواوين، او تلقان بهلا تعطل الزواتيت، الهلا خربطت حساب المساجين. هلا من تحطها يم الزاد والله تقل الطين من هالزاد بعدين، الهلا من تحطها يم الزاد والله تقل الطين من هالزاد بعدين. هسه عرفت ليش القاسم هناك دنق عالشسع ما بين 70، ابنك ثار ما متعود عليه، بكثر ما حافي متلقى المجبلين. احب تنورك المابات بردان، الكان يكمل الماء يكفن طحين. احب تنورك المابات بردان، الكان يكمل الماء يكفن طحين. الكنت لما تشعل الوادم تقول هذا الهاي المبخرة البطايفة منين، حتى على المؤرخ قال ممنوع، ما أريد اسمي ينحط بين قوسين، احتمالا بعد يذكر اسم مسكين. وما أحب انعزل عن المساكين، يلم رجع النذر، يلم رجع النذر ملفوف بمراد. وكاتب فوق ما احب شغلة الدين، يعابر فكرة الظالم الاعلام، يعابر فكرة الظالم الاعلام، وليش اتنازلوا هاي العناوين؟ صلحك جسر لو ما هو والله، صلحك جسر لو ما هو والله، جا ما عبر حرف النون للسين. يا ثورة بوقت بي مخبوص الأقلام، تسد والدم يطب من الروازين، وقت بيه العيون تدور عيون، ومنابر للإيجار بدون تعيين، ومصاحف ما أدري المن شاغل الناس، وعلى القرآن متلمل سكاكين، ومشانق بالمساجد والسراديب، عفنة من الجثث بين الحياطين، ومشانق بالمساجد والسراديب، عفنة من الجثث بين الحياطين. وأخيرا مضيفك ما تسد بيوت، كل هالوادم تعرفه، وصل حد الكرم وياك عينك دوم ما تخفى، حار وما تحب تهيد الدلة تموت من تطفى، المعز بروحه بخطاره يا مهيوب وكبير الدين، البخت مشتول يم بيتك، حمامات المدينة تبات القوهن جوا خاشيتك، وما أعرف زرت واعرف لو زرت واعرف لو زرت معلول، احلف تطي عافيتك، معذب اطباع ابن السادة.